چه کلم مشکل رازی نو اللہ تا آواز کوا احدن احدن یک یو تن تنها نبی علیہ السلام ورتوی احدن ینجی کا دق احد بدی ورس خلاسی اغی احد ورس خلاس وای غست ازاد شو بلال رضی اللہ تعالی عنہ اول دا حبش غلام دے او بیا مؤذن دا رسول اللہ دے صلی اللہ علیہ وسلم نو دا دین مراد دق شپک صحابہ کرامو چی دے کہ بلال حبشی ہم تو اللہ تبارک و تعالی وی من بعد ما ظلمو فس داغین چی پا دی ظلمون اکللشو لنو بوی انہم فی الدنیا خام خواب منزی ورکو دیتا پا دنیا کی حسنتا خیستا اللہ نا دنیا و آخرت غوار دوارا غوارا اللہ بدر لدوارا درکی چی دا اللہ شنو دنیا کی بدیم بد نراولی دنیا بدی خیستای نن سبا دا علماء جون تا گور سمرخ کل جون تیرے انتا با دیر بابا جی سے ابدامت برکاتو هم العالیہ اکوڑی کی ویل وی احمد علی لاہوری سے برحمت اللہ علیہ بفرمائل چی یہ ہو نہیں سکتا ہے کہ ایک عالم بوکا ہے اور اللہ کے خزانے بری ہوئی ہے لکی دینشی چی عالم دی وگی او دا اللہ خزانے دی ڈکی علماء با اللہ وگی کی گی چی کل دا اللہ خزانی تشیش او دا اللہ خزانی نتشی گی نو علماء نو وگی کی گی تا دا اللہ شنو اللہ با دنیا و اخیرت درک